أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته। आए हम आज के सबक में कुरान मजीद पारा नंबर 3 सूरत आल इमरान की आयत नंबर 58 से 60 तक की मश्क करेंगे। ज़ालिक नतलूहु अलैक मिनल आयाति वज़्ज़िक्रिल हकीम। इन्न मसल ईसा इंदल्लाहि कमसल आदम खलक़हू मिन तुराबिन ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين. ذال کڑی زبر ذال لام زیلی ذالی کاف زبر کا ذالکا نون زبر تا نت لام پیشوا لو نت لوہا پیشو نت لوہ عین زبر علام زبر یا لے علی کاف زبر کا علی کا میم زیر می نون زبر لام نل منل الف کھڑی زبر آ یا کھڑی زبر یا آیاتا زرتی آیاتی واو زبر دال وذ دال زیر کاف ذک وذکر را زیر لام رل وذکرل ہا زبر ہا کاف زیر یا کی حکیمیم زیر می حکیمی والذکر الحکیم ذالک نتلوه علیک من الآیات والذکر الحکیم. الف زیر نون ان نون زبر نا ان ما میم زبر ما سا زبر سا مثلا زبر لا مثلا عین زیر یا عی سین کھڑی زبر سا عیسا عین زیر نون عند دال زبر لام دل عند اللام کھڑی زبر لا عند اللہ حاضر ہی عند اللہ ان مثل عیسی عند اللہ کاف زبر کا میم زبر ما کا مسا زبر سا کا مسا لام زیلی کا مسلی الف کھڑی زبر آ دال زبر دا آدا میم زبر ما آدم خا زبر خا لام زبر لا خلا قاف زبر قا خلقها پیش الٹا پیش ہو خلقہو میم زیر می میم زیر نون من تا پیش تو من تو را زبر الف را بادو زر بن من ترابن تا پیش میم ثم میم زبر ما ثم قاف زبر الف قا لام زبر لا قال لام زبر لا الٹا پیش ہو لہو کاف پیش نون کن فا زبر فا یا زبر یا کاف پیش وا کون نون پیش نو خلقہو من تراب ثم قال له كن فيكون الف زبر لام الحا زبر قاف حق الحق قاف پیش قو الحق میم زیر را مر را زبر با رب مر رب با زیر بی مر رب کاف زبر کا مر رب کا فا زبر فا لام زبر الف لا فلا تا زبر تا کاف پیش میم کم فلا تکم میم زیر می نون زبر لام نل منل میم پیش میم ممتا زبر تا ممتا را زیر یاری ممتری نون زبر نا ممترین فلا تکم من الممترین ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم. إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب
ثم قال له ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين. आए हम इन आयतों की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।